آندھرا پردیش حکومت کی جانب سے جن سینا پارٹی کے سربراہ پون کلیان کے خلاف بیجا مقدمات عائد کرنے کے الزامات لگاتے ہوئے نندیال ضلع جن سینا پارٹی کے قائدین نے نندیال میں وائی ایس آر سی پی حکومت کے خلاف احتجاج کیا اور اس موقع پر حکومت کا علامتی پتلا بھی نظر آتش کیا گیا اور حکومت کے خلاف نعرے لگائے گئے. پون کلیان کی تصویر کو دور سے نہلایا گیا. اس موقع پر جن سینا پارٹی کے قائدین نے بات کرتے ہوئے کہا کہ اے پی حکومت پون کلیان کے خلاف غیر قانونی مقدمات عائد کر رہی ہے. సోషల్ మీడియా జరుగుతున్నటువంటి అరాచకాలు పూర్తిగా వ్యతిరేకంగా ఉన్నాయి. దయచేసి వాలంటీర్ వ్యవస్థను విమర్శించడం కాదు, మాకు జరుగు వాలంటీర్ వాళ్ళని విమర్శించడం అనేది అనుకోవడం మీ అవివేకము. కొంతమంది వాలంటీర్లు ఇంటి దగ్గరికి వెళ్ళి ఎవరు లేనప్పుడు పోయి చేసి అలా చేయడం వల్ల